سر مکپتیں آ دیارا دریگتے۔ سر مکپتیں آ دیارا دریگتے، ما مدیستیں چم خمارا دریگتے۔ حاسدانی چپ و چاگردا بشیر، زند گوستیں بے توارا دریگتے۔ کلاں چہ پیش ما بلوچ زبان ءِ نوجوان شاعر واجہ یوسف ارمان ءَ گوں دزبندی کناں کہ بیت شعر ءَ بوانی۔ واجہ یوسف ارمان۔ درستاں چہ پیش سلام کناں وتی حب اکیڈمی ءِ باسکانی کہ مارا شرپ بخشات اور بشیر بیدار اکیڈمی ءِ باسکانی کہ مارا شرپ بخشات و عزت دات۔ چاربندے کہ سہب ءِ نازانی پاداں زمزیل شپ ءِ، سہب ءِ نازانی پاداں زمزیل شپ ءِ، کندہ کنداں واب کپاں کندیل شپ ءِ۔ سہب ءِ نازانی پاداں زمزیل شپ ءِ، کندہ کنداں واب کپاں کندیل شپ ءِ۔ آ لوگانی ویرانی ما دیست نہ کت۔ آ لوگانی ویرانی ما دیست نہ کت۔ اودا قبر انت، اودا قبر انت چم و لیل و لیل شپ ءِ۔ اور یک شعرے، او منی چمے مدارا زندگیں، او منی چمے مدارا زندگیں، مرگ پرچا بے توارا زندگیں۔ زندگی ءِ سیادی ءَ سرپد نہ انت، زندگی ءِ سیادی ءَ سرپد نہ انت، آ وتی مست و ملارا زندگ انت۔ شپ تئی وابانی انی ءَ رجنت، شپ تئی وابانی انی ءَ رجنت، سہب ہم تئی انتظارا زندگ انت۔ آئی ءِ نازانی نازرکی منی، آئی ءِ نازانی نازرکی منی، کندگانی آبشارا زندگ انت۔ منتوار۔